ايوا الاخر من الدوينات فرحات بريحي خمكه فرحات بريحي دفاع ديالنا تواغيت فرحات بريحي تواغيت قبل متفاهم معنا خمكه فرحات بريحي تواغيت اشو حنطر اون لايف وين وين هي تواغيت كيف دفق ديجا كما تسالين هيا صباح سرح لا مزيكا تلحوها سرح وما تلحوها الريدة والما يبغى تينا وين أثاوغيث القبيل ومستفهمنا لا حبيبي لا حبيبي القبيل ومستفهمنا يا يا ثواغي القبيل مسفهمنا يا يا ثواغي القبيل مسفهمنا درقسن كرهي تعدم وسنزمير درقسن كرهي تعدم وسنزمير مدلحاق نفريت الفضل في سين الله مدلحاق نفريت الفضل في سين الله. ماذا السوق نصور نكون نرضى يزمر يوان استفرين الدار مروي غادي سلان ماذا السوق نصور نكون نرضى يزمر يوان استفرين الدار مروي غادي سلان من ولا ينهار من المليد عكسان من ولا ينهار من المليد عكسان يا يا ثواغي القبيل وسفهم نرى يا يا ثواغي القبيل وسفهم نرى درقسن كرهي تعدم وسنزمير درقسن كرهي تعدم وسنزمير مدلحاق نفريت الفضل في سين الله مدلحاق نفريت الفضل في سين الله. كذبتي لكذبتي ذي قبيلة لا كلشي نا يخرب لا نتسوق ذي الحيلة كذبتي لكذبتي ذي قبيلة كلشي نا يخرب لا نتسوق ذي الحيلة الدنيا ثقلب ثمك مسفهمنا لا الدنيا ثقلب بوخم مسفهمنا لا يا يا ثواغي القبيل مسفهمنا لا يا يا ثواغي القبيل مسفهمنا لا درقسن كره مدلحاق نفريت الفضل في سين الله مدلحاق نفريت الفضل في سين الله. يسونا ذي الحلو ولا ونار دخل الكان مسافو نخدم يخدم الشيطان يسولد الحلولة والنار دخل الكان نتصام سافو نخدم يخدم الشيطان ما نلوص نسرو مع نور ونخدم يقلهان ما نلوص نسرو مع نور ونخدم يقلهان يا يا ثواغي القبيل مسفها من راه يا يا ثواغي القبيل مسفها من راه درقس الكراهي تعدوس نسمير راه درقس الكراهي تعدوس نسمير راه ما الحق نف يوسف عكوش دينا الزور ذا بقرر فلاك. يوسف عكوش تنمرتنك مليح مليح، ça fait plaisir هاك الوالي دي live نا يوسف عكوش تنمرتيك. الفضل ويد سين لا من الحق نفريت الفضل ويد سين لا. جمد السر عثمانية الدينار نبض السالق بين ورمس فهمان جمد السر عثمانية الدينار نبض السالق بين ورمس فهمان من سكان الكري ونيوان ترسوين السر لا قد حبس ديان يا يا ثواغي القبيل مسفها من راه يا يا ثواغي القبيل مسفها من راه درقس الكراهي تعدوس نسمير راه درقس الكراهي تعدوس نسمير راه ما الحق نفريت الفضل ويد سين لا ما الحق نفريت الفضل ويد سين لا. تنمرت مع سعادة تجميت مليح حبيبنا مليح مليح عزيز فلان فرحات بريحي ساعودني la chanson نرحماني نعثماني يفكي جديد ميلهان يفكي يزد عين يدهن مليح مليح يفكي يزد ود ميلهان déjà فرحات بريحة توليدنا اصني تنمرتيك ارنق وليدك سمك تعطيتو غاشي عدن ان تغني مدنا فياض او دينا عزل فلوني الكره في كذا كنت تولي نسكين وانت نسرس يعني كنت لا السوات الدوغالا غاوني مقارن يوفا مسانيسا تهضر سيس تقرض وين يبغى يشمل زاد دي كونتاكتي c'est qui toi d'abord شني دانواك tu es un minable comme les autres parce que تعدير طبعا كتعدير كتعدير نظام quelle preuve او كان la preuve باللي كريم لاكورنوف ماشي دا ماكيستنا ماشي دا terroriste. je suis là t'invite كريم راك تساعد يون تولا امكي دي خم des menaces. حميد اكسيل la page de حميد اكسيل في الفيسبوك الى دينا ولا شي ساعة حميد حميد اكسيل عنده كان voilà هذاك non حميد اكسيل voilà non ولا شي داك ترى non معليش عندك يدي خدم حميد كوكو هادوك تشجع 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 la vidéo كي rapidement كانك تعاود تعاود على la page parce que ساعة الوقت باش تجمع la page عندك دينا يوفا اصلا كان تمتم ترورد تزاني كنا اك تجبدا الخرايبيك de A à Z سما c'est des menaces تاكيزكا تبارطاجي عندك دي خدم حميد داكشي les menaces انك اكيد partager انك تجبد على خريبيك de A à Z تمتم تزرد تحويس قرض تشبح ضد مكتشم يوفا ام وكيديك دي دوران تاع رفعتني des terroristes كما ما قرضوني فغا يشمل زاد des contacts دان وكتش تبع ministère la défense تبع les services de renseignement extérieur l'intérieur est-ce que ذا représentant algérien à l'étranger tu es zéro comme les autres voilà تفكر la preuve تفكر la preuve حميد معلم حميد معلم اسقار دماكيست حميد معلم اسمي كلازي الماك il a un mouvement d'autonomie نعم fédéral نعم quelque que ce soit avant 2016 avant 2017 il a mouvement d'autonomie، mouvement de fédération et tout et cetera et cetera. حق الدستور، حق الدستور، son droit. اسمي كوغال فرحات مهني il a demandé l'autodétermination kabyle، وين تسمي حميد معلم يجبد ماليس carrément. Voilà، حميد معلم يجبد ماليس carrément. En bas de les menaces, le premier menace c'était du Sen en 2020, 2021, 2021. اتسلم les menaces du Sen غور حميد معلم انويز دي خدمن دم زوارو les menaces. ايوبا ناو قادي دي تالين اماسي كايوبا ماسينا اسمي ساكن quelque chose comme ça، sans visage، بلا ال visage. اصني قالوني فانيكش من الجزائر قريندا وريد بيك نكويني فانيكش من الجزائر. je suis là، je suis là. سويدميو اسمي عاشور حنطال ذوذميو اعميروش سويدميس le nom de famille الناس حمالي رمضان، همالي رمضان، حمالي رمضان عاكنزي وسميتاس عميروش chanteur kabyle. سويدميس نكيني سويدميو ميو نيود عميروش يتمن ترى وتمن ثلاث يون لان وندا راه تروح، y a pas de problème. اتفك la preuve بلي c'est un terroriste، اتفك la preuve بلي ارهابي من اخطر الارهاب. اول واحد هاجم حميد معلم سميت كيتي الماك c'est qui؟ c'est كريم لاكورنوف، d'accord؟ مع دادي كريم، ماشي مع دادي، non، ماشي مع دادي باش غلطنا لا ديسم، parce que la fiche S تخدم، تلعب دور كبير، تلعب دور كبير. يعني هي معناتها مع دادي، parce que en Algérie ينطق بالعا، en France مع دادي، en Algérie مع دادي. عندي S 12 تاعك راه عندي يا سي كريم، ما تكسرش راسك. اول واحد هاجم حميد معلم نهار طاح على فرحاته وجماعته. اسمعوا واش قال حميد كريم لاكورناف الحميد معلم. Attends, ouais. اسمع. Je te demande pas pardon mec, mec. Voilà. Maintenant, je t'ordonne. Tu vas faire un like. Regarde-moi bien. Ahmed Maalem. Soit tu fais un like. Tu vas demander pardon au Mac. Non. سلام دار سليم دارا حميد معلم الى قد demander pardon au MAK نا سخما يماك وسخما يماك كوز ما دينا parce que كيستان بطار كوز ما دينا العذور الدقار زي كونتيو اسنا عاود نسير la vidéo كي en cas تغرضن بالك. Tu demandes pas pardon al Mac, mec. Voilà. Maintenant, je t'ordonne. Tu vas faire un like. Regarde-moi bien. Ahmed Maalem. Soit tu fais un like. Tu vas demander pardon au Mac. Non. Voilà، سلامة دوك la vidéo كي خدمت دو ميناسي حميد معلم يلقى demander le pardon au MAK، parce que حميد معلم يتسرق صح ذاك يوث او قاد يدي دورنا وقاد مخ حميد داكسيل ما تذكر ربي يصير الخير. انت هادو غير حميد كوكو تعطي الغلا وتعطي الغلا باش تخمد الباز تخمد ان quelque chose سيس من عاشور حنطان سيس من عميروش سيس بيض وتخدم دارها تراك كاسل وين مكتشني فريد الفرماشه مازال يعقبك. هذا c'est la deuxième vidéo كريم مع دادي اسلت. شكرا على السؤال جي عميروش، mais والله العظيم حميد والله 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 il y aura une grande surprise، croyez-moi. Eh oui، je le dis، oui، j'ai fait une alliance avec Assif، c'est bon، avec Assif، avec Omar، avec Micmac، et on a encore ceux qui veulent venir avec nous dans le groupe. Venez les amis، vous êtes tous la bienvenue. Nous، je le dis en live، on va faire une équipe pour vous détruire. اسف، c'est un makiste ثاني تعيش كتمورت اوي شهر الحبس ناس تقرطد. c'est un makiste، ça preuve، un makiste qui clashe عميروش au milieu d'Alger، va comprendre des choses، un makiste. اه ouais، شتي. OK، y a pas de problème. شتي دير سوق موشي خم l'alliance اكل فلان اكل فلان، y a pas de problème. ثاكي شتي سوق موشي خم l'alliance ensemble. اقدر نعطي سي كريم بلي تزر بلي انت هضر راك ريجستري. Fais des vidéos كي Tizi Ouzou, tu nous largues, mais c'est le qahba. Après, je vais me reprendre à celui-là. T'as vu tes chefs là? Tu vas voir qu'ils vont passer des sales quarts d'heure. T'inquiète pas, frère. Chaque chose a son temps. Mais والله, Amir كبركم والله العظيم. Vous allez le regretter. Bande de pourriture. تنيكم الجزائر. تنيكم الجزائر bande de pourriture. تنيكم الجزائر تحميم تحذر مع عميروش. تنيك الجزائر مازال مازال تشد قيمة. Tu couvres Amirouche, tu le couvres. Vous le couvrez en plus, il est en train de balancer des gens. Ça serait que la balance معليش, il menace des gens, frère. Vous le laissez, c'est quoi? C'est D'accord, il n'y a pas de problème. يساعد هذا ال message les services secrets d'intérieur باش كنا الحبس عميروش دي تموت يتهمتن c'est pas des Algériens, c'est des Turcs d'origine, parce que غير قلنا حبسنا عميروش دي تموت مدني مزراق chef des terroristes des noirs, bien sûr. واش تسنى وليت كودي وسندقس عمروش ولي نغي واش شو خدم إلا دي الماك صغرضنت ناتا شو سيوان اساس كيوال جبت كان يطحن مدني مزرق اللي بطل الماك تايدني ماشي ذا الماك la preuve ثالث داود على فيديوني دوغ عطيني ديوني يدس اسميس c'est vrai كونتاكتيت oui vérifier وفات كونتاكتيت اسميس يتفنى راه تمطوس la vérité نهضر الحق كونتاكتيت شلايد l'invitation ماشي كيشيش كان c'est une pute وانت ديناسك وانت داود عزكا. J'ai une fille de 23 ans, c'est 26 ans. Vérifier ال compte النس شكال l'invitation نعس الزول parce que تسوى نديك مدن parce que دروا les renseignements دي شكال l'invitation تاكسبتي خاصني غازول اما ما تقشيش تسنع زول تما ما دركز تسنع زول ما لو قد يشهد نشوف اشتكى parce que كونتاكتانيت eh ben فاكيت صح كونتاكتيت mais ولا غالو دمي زعما انت نمشي نتات ساوليت تنك تخدم دي l'école, c'est une femme de ménage de l'école زعما الصح نغالا ما نتات ماشي نتات تاكيد دي كونتاكتين فقع بلي سو دي خدمه piège تنايد فغادا en Belgique ساعة لي 23 ans تايض 26 ans فغادا en Belgique et tout نعسو دي voilà رواح اسنا ورقاز يسمحي تهضري دطاس الحوايج في الليل تين تجولينا كوي كريم لاكولا تهضري دطاس الحوايج في الرقاز grave ندوس على الكاز الكاز هو حتى هو شو ذا شو شو تهميكس الحوايج très grave mais اكدينا الحاجه اثين ثبت دعوة الخير سكوال دينا سميس تفريض ومن بعد الاخبار سكر كذا انت نسيت وتي دي وكذا وكذا déjà mais دي سميس سونجيت y a pas de problème ما عندها دي سواسو تخدمو تعدي message انت سو سمي مانيس y a pas de problème ده صح كونتاكتي ماشي كي كونتاكتي تقيم يكون 26 minutes ما حد تجوستي انا نو تجوستي parce que تاكي ثانيه بصح واش كي فغال نعاود تسين غالا قدمو تسين غالا parce que كان ولا غد مي سوسفغ قدمي سوسفغ على القاعة voilà نيت فادا ساعة بلجيكا دونستالي عطينا فرنسا معيش غلايت voilà بس مكتعيشين فرنسا ناس ديك رخيص معيش نخل خلا خم قاص وشحال في كاسوك des prix خام كنا 600 euros jusqu'à 1000 اورو اتشكرو يعني vraiment حاجة مقراني توز بصح c'est vrai نيت داسا كذا كذا ناس كنت كنت رخم ابك تجي اخدم لي live اخدم لي live باللي باللي اتقان الكراج اتقاضي la cave انا فاد كونت ديدي non non خميني موقل كنت سكات ساعة ساعة النيف نا ساعة ثماثن نا ساعة مولان كاع ماشي على page نا ساعة الكاز نا ساعة الدارية ماشي على page نهضر سوق ومس كسر الدارير لا تقدي دي سوالن avec des preuves ساعة des preuves غرض انت مساكي تسول تجيد مي تجبد غارة ديمونتاني ديموند تسمح روح انت يسار بفلس انت يسار بفلي وسند يخمد des pièges ويطيف انت راه نكيس انت طفن خمو زمرا يخمد piège ويطيف ضرام يوكل ما الساعة الحاجة فلي وثلي ضرا تمطر ديالي سنت فاميت bon زعما دنيا bon كسدعاو كي ورقزيم من السيناريو ورقزيم يحشيمت بصحته يحشيمت وبصحته السينار شابو السينار ماشي داك الخيط تواك الخض دي مولان كي كيدعس الخير مستفرد في لابيوتا سمتينا إذ تفغن اون لايف زمرا غتدوراود مستورة زعما دوراود مس تولي داك من لاكور صح كونتاكتي انت تيجي كونتاكتي باسكو صاحبي تواش قاعد كثير وين نتسمن غالا جامي ذمنا ثمطوث بلي توسد تخدم ابياج جامي طفيت مطوث سي 2019 ارتورا باش تصدم بيطاس مكمين يساعد امتر سيكونت ساعد امتر يتهرين يتهرين شغل طافله الدعاء يتحشو عاشور حنطال عاشور حنطال يتحشو تحشو طالع والد ما يكرم بيتشي قال واش شو تفضل بصح كون كرغ نشتا parce que عاود عسيري غير live عندي سندني غا سونيا oui نعم كنيس نع سونيا يتحمد parce que تواسن سونيا يتحمد على عيني وراسي افذا افذا c'est le premier يقطاكين ملكة معتوب اسميس ملكة بوختوش سي حسن وكاروج بوشرغ مطحان نع بوشرغ من الرخص قارغ ممكنين اسمي خمل ال groupe دي 50 سن اللي غادي ال groupe ني مسفهمنا هذا طاكين عميروش ياك هذا طاكين ملكة معطوب عميروش ميرا مكناش ميرا مكناش وسني يتخدم يتكيتي معك كي تديك شفن ريجوج تعرفنا ولا نهضر ندير groupe هذا كاع كي ضروري سورة سي فرحات مهني انا دو منا كاين كوبين سو اشتكى از كاين فرانت دوك les pages ني ديني دناني وكاني des groupes يقدران دي les pages ني فرحات مهني فغداك ايوا كاطاكين ملكة معتوب ولاش يسي وليد كريم عدادي واتساب نهضر زاد الساعة انك سي اسي في كلان في ملكة معتوب ناس non c'est pas vrai ناس bientôt تشفى سي فا كي نوات ماشي في bon تكفوسي toute façon ساعة ما ندير روح avec ses amis ثاني تيتكلم لا كنا بلي خمل l'alliance جالسن mais y a pas problème ساعة غاس كلشي كاينين même حميد كوكو ما عنده ما عنده وين يروح تدو على عورك حميد كوكو تدو على عورك موسي داير الله باك يداوين انت فغوت اللي راك يداوين زاب لك يداوين زاب لي فات تخمد الباس وتفهم كتخمد الباس شكالس كريم عدادي ديربح ملكة معتوب إقلي معتوبيست إوا عاودت نيوس ça va تولي مليحة تولي مليحة ساك الله يفكي الله يبارك يولي مليح أود يفن وفند sauf كريم La Courneuve un terroriste le MAK il c'est le seul هذه يكمل هذه يوسخ la mémoire de معتوب الوناس parce que فرحات مهني يعدى السيا à tous les moyens زميرة mais يقولك يقجانيس وزمان علاش كاع الناس كان من كنا في صورك الملكة معطوب يوتيس تحية يوتيس كذا كذا y a pas problème يخلص la cagnotte تلحق واقيلا السمية قريبة 6000 اورو يغادي فغات نياغ هادي غاسيرم هادي ملكة معتوب chaque fois تسيني كوزي live باش دير بحال غاشين غاتنيوز un des deux après la fin de compte بوب يوتاتن ايوبا ماسينيسا un monsieur procureur général d'Alger سني قارن خشمت دوني بعد شمي دي contacter سما دوار روز ميكيكا السنة كنزار نواك انزار وك زمان كي دي contacter باش يكشم Alger بالك peut-être كي كاع ماروش مختلف ان تسد indirectement كي تدينا direct parce que ما على بالي لا بيك لا بغيرك ما على بالي لا بيك ولا بغيرك تاكي باش تدفع كان parce que سيري ضييت جبدا يتكلم la كون في صوب ضيي parce que حميد داكشي خدمك des menaces après كنتي partager هذاك دي خدم des menaces ني كتجبد عليها فيك de A à Z حميد داكشي اللي كنتي دينان تمتم ترونديد ترونديد مير ثمطوط من كيف كيكسنا سروالي كنت تقول مكتشم لا كليك نون اكو راح تكشف اكل عيوب نون دو ازاد إباك تدفع كان تومت كان رسمي صغور ياسا باش كانوا سقار معنا بون اشتكاكم بعد الدغلا ورس مازال لي لايف زدات إبا وندفع كان حاجة كان باش توم تصوري كريم عداد اسمي دي خما عينات يبغى دير ملك معطوب دو سيرم وانا نشجع لي فوتو لو سيرم على دو 26 سير دروا ديال واحد يسهر ما غادي يطفى قشيش نعيط في السنات نعيط في ثلاثة شو معليش كاع بالضبط سمع شكون كوا في في لا فيديوني في لا فوتو اللي بارطاجي في سير ما دي شغلين ديال القيمة نو افا شو دهضر لك ملك معطوب باش دير شغلين ديال القيمة نو نزيد لا كانيوت يسكرو كلا افيك تي زامي نراسين العلم كوالن بغضا نتساغر مع تعرض العلم تيزان زيرو باسكو دابا اللي ندك فرحاتي تبعت جوست كان باسكو فرحات مهني نيميرو انمي نيميرو 1 دو معتوب لوناس ملك معتوب جامي تاكسبتي فرحات مهني استوشي مي با لا مان تاكي تو حمد تو غار تو دينا ديال معتوب سميتنا ديال تمطوط فغاما تسوسخم مخشيني ام حميد داكشي ام الفلان ام الفلان تو حمد تسوسخم لا ميموار دو ملك معتوب باش ديموندي من اليمن حميد داكشي دو كي البيتيس دارو جيستر تاع ميروج ديال لايف سميت جبد طاوس طاوس روحت مورتو غادت حميد معلمي واحد مورتي وغادت داكي الشيء باش تدفع كذا رسمي يا طحانه يا رخيصة يا تيروريست كريم معدادي وانا تسميس تنظس كيون لايف وكيد ميس الحرام وكيد ما كيش سيباراتيست كذا وكذا توريك داو الزغ اتسرد اشو ستنيض اسمي كيتي الماك نظس اسمه ميس انا يا قبيلي وي انا يا قبيلي حيت عدد كان جوج جور ديال وقيل 20 جور ديال عدد ديال تمورت انا يا قبيلي يا عدد l'aéroport كاش لا passeport bienvenue chez toi mais ديوغر كاش ناس de passeport ناس يسهل ربي مرحبا يسك تيك تنظم حميد معلموسي كيف كيف حميد معلمي يقول كيجرح يضرب لا سطيح حمد لا سطيح نويضا كاين تضرام تيلاوينا وكي ديال ماك جبد منسن تا وين تخمت لي لايف طاوس ديجا نيغاس طاوس جبد اسمي شوية تلاسن طاوس صنعت تقدر عليه تقدرات تغسينا ثاني طاوس شونتوز تروح تمورت تخلص لايف سقار خير ما في تعديد تروح تمورت تواجد توار تروح توار تواجد سينا ثاني ميرتين ما طاوس إما أما حميد داكشي أما مدوك نيمس جبد على اسمي تفصل باسكو استهقاد فخدت مليح نساو تيتوشا تاع دو فوا مازال في يضع على كل حال متقاد متسدم وجبد على اسمه انت قاعد تقعد نروح إبا داكي كان أتيد نكفو وندينا وندفكا كان باش تعطي على كان في الأول وساعة الوقت هكا وندعو كنت ساعة على فيديوني كريم دادي لا لا تتعدير عندي شي خمد سي حميد معلم باش تمن بلي ذاكي ذا الماكي تيستخدم 100% جامي وقاد يقلان ديال الماك وقاد يقلان ديال الماك وقاد يقلان ديال الماك واستخدمنا راه وقاد يخدم زفير الدرابو. وقاد يقلان خدم لي لايف زفير درابو الماك واستخدمنا راه زفير درابو الجيريان سمو قاسي شونينا مش لك انتو راه استعرف بأن باللغة العربية الفصحى يعني إرهابية تحت الراية الجزائرية يعني إرهابي خطير تحت الراية الجزائرية يعني هي تعتبر من الخيانة العظمى تسوي فلاس jusqu'à condamné à mort تسوي فلاس إبا تكون ساعد على فيديو كي أكون تجريس ونكمل ونساعد كان juste شوية كان c'est la vidéo كي نتا c'est le premier إيش يخدمنا إيش يخدمنا جو كان إيش يخدم لي مناصي حميد معلم 2020 2021 ارجوك دقيقة. شيخ من حميد معلم، اسمي حميد معلم، اك تسيكادي يدس وكادي دورنا في الماك ديم دوكاليس مقر اسرت مليح l'enregistrement de كريم مدادي اشوسينا يا حميد معلم. لا لحية في الدين، لا لحية في الدين. واو داكي واقع أرجو كان دقيقة نساعد la vidéo كي أو بلوتوث non نسيتك دفاع لك non تندينا واك تو تسعداش وسينا لب لب. شوف ما كنتش في البيان ماشي قال اني يهضر كريم لاكورنا في 2019 jusqu'à 2022 c'est pas la peine تاع ارهابي تحت رايه الجزائرية نافري الجيريا. Tu demandes pas pardon al MAK avec mec. Voilà. Maintenant, je t'ordonne. Tu vas faire un live. Regarde-moi bien. Hamid Maalem. Soit tu fais un live. Tu vas demander pardon au MAK. Voilà. Le vidéo est enregistré. Il faut Hamid Maalem. لا قصدي بوديزا إذا ضدك كريم، إلا قصدي بود برضو أنا معك. إلا قصدي تخدم urgent أخطر إرهابي. مازال مازال عزتهم دارنوخ مازال ما تشوت l'enregistrement ما تسناش يشوف أطاس مازال دارنوخ عزات بلا نتفكر البيان خاصة كان لا كي ما تزرع مزرعة تلفزيون أطاس القمع يدون non. Je m'intéresse pas qu'au choix avec une les vues, non. Je suis juste que ça dame sur jouer la bien. فاكد انا ينبول كان سنة حميد ديكسيد. bon بالك ازكا تخمض live بالك سلسكا d'après les informations ساعة بالك ازكا نعس لسكا تخمض ال live تحوصل تجوستيفيا ما تحوصل كي نقول les renseignements كلمة زوج تكفي القاخ avec un papier وكنت في لقاء كان كان بالك تخمد live داك une année بالك تتخدم ذاك dans 2 jours خمد deux jours اكيد نعم كي تخمد dans 2 jours من اكيد donc سلام بلي تواحفص سلام بلي تواحفص soit garde à vue soit les commissariats نادي la brigade la gendarmerie شنو شغلك mais ادفع justifier نا تحوس تخمد الباز mais يضلي باش تهضر في لكن دوكري كنت هضرنا في زرزور وكذا مرقو وكذا عاشور حنطال وكذا ميروش وساعة كان الوقت وكاك تعدي ثفرتني تخدم ذا كان تلحقيت ترغوري تبرتني كنت تدور في الليل يضلي جانكا غون فانك ميم با داس كان يسلان داس لي يسلان بلي توحفص ولا يعني دوب لي رسلمو لي رسلمو سحنا تدب ديك عاشور انك يضرانا كسمانيا كي انت ضدك عاشور t'inquiète pas mais حك ساسر ورس صحاب لي ذاكي ام كشيني مجمعانين شاكم l'organisation داود عاد السلاعي la vidéo ندير كي نخم l'annonce ديك نخم l'annonce قال انا ان شاء الله كتشري تاكي معليش خاص نعاود نتي سمع هو كتشوف. Tu vas voir qu'ils vont passer des sales quarts d'heure. T'inquiète pas, frère. Ah fais des vidéos à tu nous largues, mais c'est le qahba. Après, je vais me reprendre à celui-là. T'as vu le petit chef là? Tu vas voir qu'ils vont passer des sales quarts d'heure. T'inquiète pas, frère. Chaque chose a son temps. Mais wallah, Amir Kobrkoun, wallah el-azim. Vous avez le regretté. Bande de pourriture. Vous tenez comme le Zaire. comme le Zaire, bande de pourriture. تاكي c'est un message les services secrets d'intérieur algérien. لقيتو حبس عميروش نعرف نديو كريم ال terroriste، نع كريم le voyou، نع كريم la raté de la société. ماشي وكي la vidéo va تساعدي va تساعدي واك. نروح على سوق محامي. والله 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 il y aura une grande surprise, croyez-moi. Eh oui, je le dis, oui, j'ai fait une alliance avec Assif. C'est bon, avec Assif, avec Omar, avec Micmac, et on a encore ceux qui veulent venir avec nous dans le groupe. Venez les amis, vous êtes tous la bienvenue. Nous, je le dis en live, on va faire une équipe pour vous détruire. Assif, c'est un maquis, ça fait تعيش كتمورت. أوي شهر الحبس. ناس تقرتد, c'est un maquis, ça a été preuve. Un maquis qui crache à Mirosh au milieu de à bientôt, à bientôt. ان شاء الله تصريس اما انت من قال لي كي تجبد ذاك bientôt تصريس ان شاء الله وتعطي المال ان شاء الله. وقالني لاندي تعطينا officiel اتين كاك سنين، اتين كاك سنين باللي تعطينا officiel. C'est bon, تخمم l'alliance، تخمم l'alliance كمطوسيك تشوك بيت مطوسيك. C'est 2019 mais 2022, c'est 9 كيض، c'est 8 كيض، انا مي 3 الصباح ديري live في كيد 5 minutes لي l'absence تقم تيك مطوطيك تاع غورك تقشيشت كاشي نعيمة تقشيشت مديو ربي شفا في كلشي مبروك فيلم تقشيشت اسيني يفاف تقشيشت نصح ماشي فاف la catégorie فاف تقشيشت بصحتك ما داك الشيء تشفي الموت ديال بلابل. ما عندك ما تقري باش ما عملوش الحبس الا قد جثايا تروح كون كهاني. عميروش يدير واش يحب، مو ديروا واش تحبوا، ما عندكم ما ديروا. هادشي الشماك والحبس عميروش ادي قيمه ودي يخدم les clips, c'est la grande poste ان شاء الله. اذا مقاز تلقى العالي ادنو على غرون la prochaine fois. تنميرت نون.